ኮሌጅ ፖሊቴክኒክ መቀለ ምስ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ብምትሕባር በትምህርቲ ምሕደራ ቴክኖሎጂ ሲሚንቶ ከምህሮም ጸንሐ 100 ተምሃሮ ንፈለማ ኣዋነ መሪቑ በተሐዱሽ ክፍለ ትምህርቲ ፈላሞት ተመረቅተ ዝኾኑ ተምሃሮ በክልጽ ሓሳብን በተግባርን ዝተምሃርዎ ትምህርቲ ብፍልጠት ዝተደገፈ ልምዲ ክህልዎም ከም ዝሕግዝ ይዛረቡ ሓዱሽ ኮርስ እዚ ለመጀመሪያ ጊዜ ነው ካውለለ መውዛሕቲ እዚ ቅድመ ሕዚ ቲዮሪ ኢና ንማህር ነርና ሕዚ ግን 70% ፕራክቲካል ኢና ንማህር ዝለላ ሓዱሽ ክእለት ክነብል ገርና እዚ ኤክስፒሪየንስ ብቻ ላይ ሆነስ ፍልጠትላ ናውቅና ያለው ዲፓርትመንት በመሆኑ ለሐሸ ስራሕና ክንሰርሕና ለለሐሸ ደረጃ ለክንበጽሕ ወይና ዓና ለሆነ ሓድሽ ነገር ለመምጻእ ይሕግዘና እዩ ኣብ መሬት ወሪደ ዝሰርሑ ስራሕ بتكنولوجي بزخزللو درجة نكسرح بقليل بدم كنكردونا لمصنع يتقيمني مكتل دين كوليج بوليتكنيك مقاله ممر سيساي قبر مسقل اتي كفل تمرتي فابريكا سيمينتو مسبو بدليتو زقرصو مخانو بمحبار اندسترتات تግራይ زدلي وميانا بمطلاب كسغاغرو كم زغبا يمعدو او كوليج تكنيك الميان نحنا نمزغب نحنا نسلطن نحنا نمزن هزخم يكونن كون زغبو خفتن زمعبل عدتاتن بنش مارك نمصوم بإندسترتن إندستري ينا أنا زي خمسة عينت كلت خمسة عينت فلتت خمسة عينت التحسسوا بزدرج جازي يلنت ألوان كقرواز جبا إندسترتات يعني أو كوابينا زلها في تجنت مسارات غيرنا تسلت أنا بإندستر نحرز من راح خوينو نحنا ناتنا حيل سو نمسلت أندلوي كولجنا نمسلت أندلوي مالت بدرق حافة على لينا وجا جداننا بحمله ويلم عتونا سلطينا هنا زي اندستري كمرح له حرشه خم اوغبر له كالوت مسراويتات يخونا بيروتات مدارك تاكلت ناي مسو اثر تختيلن تسلطنا خمرح لغبوت اندستري اب عداغ عالم تودرراين مخان زي سلطنا حيل سب وسانيو زبلو اكايد سرح فابريكا سيمينتو مسبو ايته كبر اب تولده تكالوم سرحتنياتاتو عقمم نخعبيون اتتكال زطلبو فلطت نخون نون بقصالنت كم زسرح يحبرو مس اندستري مينستر مس ناي كونستراكشن እና ኬሚካል ታውታት ኢንስቲትዩት በሓደ በመሆን ከሪከለም ክቀረጽ ይተገሩ ان ከሪከለም መራጽውን መሰው በጣም ዕዙዝ ግደ ኔርዎ ከሪከለም ተቀሪጹ ማለት ያው ናይ ሲሚንቶ ማኑፋክቸሪንግ ቴክኖሎጂ ነት ቴክኖሎጂ ባዕሉ ብሽሙ በተግባራውና ሰርሐ ንሱ خمهر بزخل من قد كريكلم تقريتوين أنا سلطناتنا كيد مهرتي بتكبر يدوتيو زفر سمينتو زفر حيل سبيو بزي حليفو زلو ኢንዳስትሪታት ትግራይ አሰር ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ከኸተላ ከም ዝግባእ ዘዛረባ ሓላፊት ቢሮ ቴክኒክን ሙያን ዕድል ስራሕ ፈጠራን ወይዘሮ ኤልሳ ተስፋይ መሰልጠነ ማእኸላት ቴክኒክን ሙያን ዝሓሸ ዓቕሚ ንኽውንና ጻዕሪ ይግበር ከም ዘሎ አብርሄን ካልኦት ኢንዳስትሪታት كم مسوس سمينتو فابريكا على تمكرو سيدان حدا أوشتن زلو سرحتنياتات كم زبالنا يميا عبيت بركي الناس رحو نتمح برسب بقع زخنا قلقالتنا مهال عوي تمكروي ولا جاتون وشت عتاوين بعلن زعيالو من قدي بروجكتنا غرسا نايدقنا وشتن قبر سنة كالات الناس وعا نفس درجة زكاتوا كم بيرون ناي بروجكت كوميتي تعيشنا يلو بروجكتنا غرسا نتبيرون نتن ኣብ تحتنا ዘለዋ መንግስታዊ ኮሌጃትውን ካልኦ ዘይ መንግስታዊ ኮሌጃትውን ናብ ዝኣትዋሉ ዕድል ወረድና ስራሕና ኢና ሓዝ ማለት እዩ ኮሌጅ ፖሊቴክኒክ መቀለ ብፉሉይ ብክፍሊ ትምህርቲ ሲሚንቶ ቴክኖሎጂ ማናጅመንት በበርካ 5 ዘሰልጠኖም 8 ደቂ ኣንስትዮ ዝርከበኦም 100 ተምሃሮ ንፈለማ እዋን ጥቅምት 8 2018 ዓ.ም ኣመረቑ